خلود الصغيرة بتسوي بيض اليوم، مشتهين بيض، فخلود صغيرة راح تسوي لنا، صح؟ صح ماما؟ يلا وين جوتيك؟ والله كنت ادري، والله كنت حاسه، فجأة اختفت. يلا بنسوي بيض الحين، البيض مال ديده. يلا بنسوي المهم على طاري البيض، بقول لكم بس اخلص ريوق. هو مو ريوق، هو يعني احنا مشتهين ناكل بيض، زين؟ ولا اقول لكم ماني متكلمه، بكتفي بصورة، ابي اكتفي بصورة انزلها الحين وافهم يا فهيم. ها؟ okay نغطيه شوية. ايه نسيت احط ملح وايد، شوية احط ملح نتفه، already انا حاطه تحت ملح، واسكره. بيضة ديده. شوية كذي. يه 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 حركات. شلون راح تروح؟ ها؟ خليك خلود صغيرة؟ لحظة ماما، لحظة لحظة، بسم الله عليك. الو الو بابا، نادي بابا، يلا قولي بابا تعال بابا. يلا امين خلانا وراح البحر، صح؟ okay. شوف احنا وين؟ حرة حرة يا امين. مرحبا، كيفك فادي؟ شو اخبارك؟ اهلا، هلا فيك. خلود الصغيرة شافت الحوض بتقلع تقريبا، طلع تبي تفسخ، تبي تفسخ. واي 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 واي، الحين لبستك مايو تروحين تذبحين مع ال baby، يلا تروحين مع ال dad. امي وخالاتي حاجزين هني في البالمز. خلينا نشوف ال view، خلينا نشوف ال view. ها ديدا سلام، انا سلمت عليها مرتين. وناسه. سوي حبه ديدا، روحي سوي حبه ديدا. هلا والله هلا، يلا روحي سوي حبه ديدا، سوي حبه، سوي سلام، سوي سلام ديدا. يلا. تعالي سوي يلا سلام. تعالي اول شيء سلام ديدة. يلا شطوره. شوي شوي، توها الحين ما استوعبت الوضع. زين يلا تبي تتسبح. بدلة خلود الصغيرة من نورة العميري الجميلة. يلا متى تتكلمين؟ بعد هذا منها؟ اي بعد هذا كبوس والتيشيرت بولو من نورة. قولي thank you. خوش صوغه قولي لها. thank you thank you more thank you. النظرة النظرة. كل ال fans من زمان مو معطتكم صور حصرية، وكل يوم دكتورة خلود عافية نبي صور حصرية. حاضر من عيوني، مزهبت لكم صور على كيف كيفكم. اللي تبي صورة تدش علي. يما ما راح احط وجهك ادري. السلام عليكم. عكاشة مكياج حقهم. اشوف. السلام عليكم فانزاتي، شلونكم؟ يما كل الناس يقولون انتي احلى مني. صدق والله؟ والله عيونهم الحلوة كلهم ذوق. شلونكم؟ ابله فاطمة. هلا. في عندك طالبه اسمها ليلى. ليلى ينية ينية ينية. بسم الله عليها ينية، بكل مكان طلعت لي. بس مونستنا بس هبل حليوه ومملوحه. شاطرة عاد؟ شاطرة عافية. درسي عدل. ها؟ ليلى. الله يما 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 حالات اللي يتذبحون. capture اي بس فيديو ماما. بلا في برنامج ياخذ سنابات. القديم. اي. هذه رسالة بوصلها حق جميع الطلبة. معاكم ال teacher فاطمة العطوان. good morning teacher. good morning teacher. المهم نتكلم جد. الحين راح نبتدي بداية عام جديد إن شاء الله. زين. أهم شيء والله لو تخصصوا لكم ساعتين في اليوم دراسة الله راح يوفقكم، تكتبون واجباتكم، ترضون والدينكم، ترضون أبلاتكم ومعلمينكم، وعشان مستقبلكم، عشان مستقبلكم، وما تحتاجون مدرسين. عاد هني خالاتي كلهم مدرسات. والله تريحون أهلكم، حرام كافي عليهم، تونسونهم. إذا الله وفقكم، الله وفقكم وصرتوا من المتفوقين، صدقوني هذا ينسون كل التعب، كل التعب، وتونسون أهلكم، لكم أجر. ضحكة من أهلكم لكم أجر فيها. لما المدرس ولا المدرسة يشدون عليكم والله لمصلحتكم، لأن المدرس نفس الأبو والمدرسة نفس الأم. شوفوا أهلكم لما يشدون عليكم هم لمصلحتكم. وإن شاء الله يا ربي خير والله يوفقكم. والله لا رحت أنا برا وياتني واحدة وقالت لي أنا صرت مدرسة ولا صرت دكتورة ولا صرت محامية ولا أي مهنة، أي مهنة. كان أمي كانت تدرسني بعد. أنا أشوف نفسي فيكم مثل ما أشوف نفسي في الدكتورة خلود بنتي. أفرح لما أشوفها لابسة الباطو الأبيض وحاطة سماعة على رقبتها. وايد أفرح حق بنتي وحق غيركم، كلكم بناتي، كلكم والله، كل اللي درسهم واللي ما درسهم بناتي. شفتوا شلون المدرسين والمدرسات يحبونكم ويخافون عليكم. الله يوفقكم، درسوا عدل، الله يوفقكم. وهذه رسالة حق طلبة الثانوية الخريجين، الله يوفقكم، نبيكم تدرسون عدل وتجيبون نسب عالية. هني يبدأ ان انت تحقق الامل اللي تبيه سواء بنت او ولد. وان شاء الله يا ربي الله يوفقكم، نشوف الدكتور والمحامي والمهندس ويدخلكم التخصص اللي تبونه عشان تحققون املكم. خلاص هذا الامل الكبير، هذا الفاصل بين الحلم والحقيقة. تبي تحقق املك ادرس اخر سنة، اخر سنة وتقعد مرتاح طول عمرك. انا كل اللي يتابعوني شطار ومتفوقين ويدزولي وهم متخرجين ونسبهم ما شاء الله، وكله يعني الله يوفقهم. في بعد طالبات صغار امهاتهم بعد يكلموني ما شاء الله ما شاء الله، الله يوفقهم الله يوفقهم. لا اشوف احد يقرب صوب جدري. ها مو قلتوا ما نبي كبسة صويلح، نبي مموش، خلي ينفعكم المموش. هذه كبستي. يلا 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 يلا، هذه كبستنا. شلون الحين؟ كبسة صويلح شلون؟ لازم نقلبها. هذا لازم. منو يعرف؟ منو تعرف تقلب؟ ها؟ ايوه، بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله. اوبا، يلا شيلي. يلا يلا، بسم الله بسم الله. يا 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 يا. في بعد. ايوه، انصهر العيش، انصهار. اوب، وهذه لولي معنا، لولي. انصهار. لولي حبيبي. وتشلل بالشخص. We did it!